ابا ڇا ڪيانس، ضد ٿو ڪري، تڏهن ڏنومانس. روئندو اچي مون کي دانهن ڏنئي رستي تي، ڇورا ڳوٺ جا کسي آس اهي. لوسي موٽڙا هڻي کسي آيو آهيان پئسا، هنن جا پنهنجا پئسا به هنن کان کسي آيو آهيان. هي وٺ، هاڻي لاڳيتو ڇيلي وٺي ڏيس، ٻڪري وٺي ڏيس، جيڪو ڪجهه وٺي ڏيس. ابا تنهنجي مهرباني، ڇا ڪيانس، صفا چريو موڳو آ. ۽ هو راڻي، تو سان منهنجي جڏهن شادي ٿيندي نه، پوء جيڪو آ اسان پنهنجو ٽڪ ٽاڪ ٺاهينداسين ۽ ها پنهنجو چينل کولينداسين. ها مون نالو به سوچيو آ سوچيو آ اهو سنڌو ووڊ. ها انهي تي پنهنجا ٽڪ ٽاڪ ٺاهينداسين، پوء جيڪي به دوست آهن منهنجا، پوء مان انهن کي چوندس مون کي ڏسو ۽ مون کي شيئر به ڪيو. سبڪرائيب به ڪيو ۽ جيڪو آ جيڪو وڻيو ڪيو ۽ مون کي ڏسندا رهو سنڌو ووڊ تي. ها نه نه راڻي تون مون سان ٽڪ ٽوڪ ٺاهيندينء نه. تون پهرين مون کي اهو ٻڌاء ته تون هتي آيو ڇو آهين؟ تون ته مون کي ڏٺي ئي ڪونه وڻندو آهين جو مان وري توسان ٽڪ ٽاڪ ٺاهيندم. فل ڪاميڊي سيريل گنجو ويو گاهه تي پارٽ 2. سڪو يار تنهنجي ماسات کي وڪڙ ۾ آندو پر. 500 جو داء هو پر ان رموء گنجي کي کپائي ڏني ٻڪري. واه ڙي واه، واه پٽ واه، عجيب دوست آهيو. اڙي منهنجي ئي ماسات کي پيا ڦريو. اڙي سڪو چوري ته گهر کان ڪبي آ نه. پر ناڪامياب وياسين. يار مان ته چوري سکيل آن. پوء هاڻي ناڪامي کان پوء ڇا سوچيو اٿئو؟ هاڻي وڏي داء جو سوچيو آ. وڏو داء؟ ڪهڙو وڏو داء؟ ڪن اورتي ڪيو. راڻا او با راڻا هي هي ڪيترو سج ٿي ويو اڃا ستو پيو راڻا او با راڻا راڻا او راڻا هي هي ڇورو ٻڌي ٿو راڻا ڇورا اٿي نه ٿو راڻا. اما او اما مئل جواب ڪونه ڏيندا آهن، مئل خاموش هوندا آهن ۽ ها مان ته مري ويو آهيان نه. اي منهنجا راڻا ائين نه چئو، راڻا تو مان راڄ ٿيندا، راڻا تو مان لک ٿيندا، مرڻ جون ڳالهيون ڇو ٿو ڪرين پٽ؟ اما مان ته مري ويو آهيان ۽ ها چوندا آهن ته مرڻ کان پوء ئي آرام ملندو آ قبر ۾. تون ائين مڙندين ئي ڪونه، مان توکي منهن به شيدي ٿي ٿي ڏيکاريان. لاش ته روئيندا ڪونهن. تون ڇو ٿو روئين ها؟ پوء امان جو مطلب ته مان جيئرو آهيان. پوء مون کي هن ڪيئن چيو ته تون مري ويو آهين؟ جيئرو هين، جيئرو، مئا بي عقل، جيئرو هين. هاڻي اٿ، اٿ ڪو تيار ٿي وڃ ڪو شهر وينج تينج. تون امان آهين نه؟ ڇو شڪ، شڪ ٿو پوين ها؟ نه هن چيو نه تون مئل آهين، مان تڏهن ٿو چوان نه امان. هي هي، چري مان اڙجي ويس، چري مان. تنهنجو ڪتاب کولي ويٺو آهيان، حساب ڪتاب سٺو ٿو رکين. مهرباني سائين، پاڻي پيو ٿڌو ٿڌو مٺو مٺو. ڏي خبر منشي جاٺا، هو جن وشنين ڏي نوٽيس موڪليو هئي، اهي آيا؟ ها سائين ڪيئن نه ايندا، اهڙا هنيا اٿمان باٺا جو صبح کان وٺي ويٺا آهن بازار ۾. حڪم ڪيو ته وٺي اچان. ها ها وٺي اچي. اچو اچو. وٺي اچي. لڳي ٿو ته هن جو به تڪيو ڪلام آ بازار ۾ جيئن منهنجو آ ته مان آهيان ڌنو ڌوٻي اهڙي هڻندو آهيان گوبي جو گهر ڀت ڪونه ايندو اٿس. اچو اچو سيٺ ڪيو اٿم سڏ سڀ ٿيو هتي گڏ. سائين حاضر آهن همراهه. اڙي ڏي نالا ڇا اٿو؟ سائين نادر نالو آ. سائين گلو. ڇا ڪندا آهيو هان؟ واندا آهيو يا ڪو ڪم ڪار به اٿو؟ سيٺ واندا آهيون. روزگار جي تلاش ۾ آهيون. اڙي جاٺا روزگار ڏين هنن واندن کي. ها وڏا روزگار ڏيان. ها هينئر جو شروع ٿيا ڪتا ڪميڻا بيڪار. روزگار توهان کي ملندو. منشي ايتريون گاريون نه ڏي اسان کي باغي نه ڪر. اڙي سيٺ ڌنو چيو هنن کي روزگار ڏي. اڄ ڏنيون ٿومانء باقي سڀاڻي وري تازيون تازيون مٺيون مٺيون ڏيندوسانو بازار ۾. مان آهيان ڌنو ڌوٻي، اهڙي هڻندومانء گوٻي جو گهر ڳوٺ به هٿ ڪونه ايندو. اڙي هاڻي هلو هتان هلو، جاٺي جا باٺا لڳندؤ نه ته هتان روئيندا ويندؤ بازار ۾. راڻي راڻي يا تون ڇا پئي ڪرين اندر؟ وڃ منهنجي لاء ماني کڻي هل. ماني ته ڪونهي ڪا. ڇا؟ ماني ڪانهي؟ ڇا مان وڌل ڀاتي آهيان ڇا گهر جو؟ تو پاڻي ته جهليو هيو ته مان هوٽل تي وڃي دوستن سان ماني کائيندس. اڄ مان توکي اهڙو ٽڪو مٽڪو ۽ سٽڪو ڏيندس جو امان ۽ بابو ياد اچي ويندئي. ماني ڪانه پچائي اٿئي ڇا؟ ماني ڪانه پچائي اٿئي؟ معنيٰ سڄو ڏينهن گهر ۾ ٽڪ ٽاڪ هان؟ ماني نه پچائي ها نه؟ ماني نه پچائي ها؟ چپ ڪر. اڙي اڙي ڇورا ڇا ٿيو اٿئي ها؟ سڄو ڏينهن ڌڪا کائي رلي رلي پوء وري اچي گهر ۾ حڪم هلائين ها؟ ڇا لاء ٿو ڀيڻ کي مارين؟ ماسي معنيٰ مان رولاڪ آهيان. اهو تو وارو پٽ گنجو سڄو ڏينهن ڳوٺ ۾ وتي ٿو ٿڪون کائيندو، ان کي ته تون راڻو چوندي آهين. مان سيبتو سڪون آهيان ۽ سيبتو. يقين نه ٿو اچئي نه ته پوء هل اليڪشن ڪرائي ڏس تو وارو اهو گنجو وڌيڪ يا مان وڌيڪ. ايڏو نه سيبتو هجين ها ته ٽيم سان ماڻهو گهر اچي ها، ٽيم تي اچي ته ماني ملئي نه. ماسي تون وچ ۾ ڊيگهه ضربيان ويڪر ونڊيان ويڙهائي نه. مون کي هن پنهنجي لاڏلي ڀيڻ جي سڀ خبر آ. سڄو ڏينهن پئي تي ٽڪ ٽاڪ ٺاهي. جيڪڏهن گهر جي ڪم جو چئينس يا چئينس ته ماني پچائي نه، اصل ٻرو چڙهي ٿو وڃيس. ۽ تنهنجو وري ڪم ڪهڙو آ؟ سڄو ڏينهن گهٽين ۾ رلڻ، نه ڪم جي نه ڪار جي. مان ڇا ٿو ڪيان نه، اها سڀني کي جلد خبر پئجي ويندئي. ٻانهون ٿو ٻڌائي ماسي، وڃ وڃي پنهنجو گهر سنڀال. تون به سڄو ڏينهن وتي ٿي گهٽين ۾ رلندي. ڇورا ڇورا مان چوين ٿي ڳالهاء تميز سان، ڏڍ وڏائي وسري وئي اٿئي. وڏن سان ڪيئن ڳالهائبو آهي، اخلاق وسري ويو اٿئي. هن چمڪو هڻئي ته ٻوٿ ڦري وڃي. چٻرا، ڄڻ نڪر، ماٺ ڪري ويهه ته بڇڙو ڪنديسين. وري راڻي مان چوين ٿو عزت سان پنجن منٽن ۾ ماني پچائي اندر اچ، مان اندر هلي ويهين ٿو، نه ته وري اٽڪو مٽڪو وري ڏيندومانء سٽڪو. ماسي، ڏٺئي نه منهنجي ڀاء نڀاڳي جا حال، سدائين مون کي ڪٽيندو آهي، مون کي ماريندو آهي ماسي. واهه واهه سڄو ملڪ ساوڪ ئي ساوڪ لڳو پيو آ. اک کٽي ٿي وڃي ساوڪ نه ٿي کٽي. ڪير ٿو چئي ته اسان جو ملڪ سرسبز ۽ سائو ناهي. واهه واهه. او وڏا ملڪ سائو ڪونه ٿيو آ پر تو وارو جيڪو ماسڪ آ نه اهو اکين تي چڙهي ويو آ. اسان مردن سان محبت جي ڪينچي. ۽ ماين سان جڏهن اوڌر ڪندا اوڙي پوء سائين محبت جي توهان جي لاء شروعات ٿي ويندي آ. ٺيڪ آ مون سان اوڌر نٿو ڪرين. ياد رک لالا ڳوٺ ۾ ڪنهن کي به ڪپڙو اوڌر ته ڏنوئي نه منهنجو نالو به سڪو اٿئي اصل سٽي ڇڏيندومانء. وڏا توکي روڪي روڪي چئي اسان جي وات ۾ به. سور سور. ها پئجي ويو آ ۽ ٻانهن ۾ به. اتي به سور ئي پوندو هوندئي. پئجي ٿو وڃي. او توکي وٺڻ منهنجا جاني دولت مامن سان اينداسين دولت مامن سان اينداسين چاچن مامن سان اينداسين دولت مامن سان اينداسين چاچن مامن. اڙي بس مون کي به ناچو ڪري ڇڏيو اٿو. صرف ۽ صرف سنڌو وٽ.